بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی۔ شہیدانی، قوم شہیدانی۔ چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی۔ چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی۔ چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی، چک بلوچانی، ما چک بلوچانی۔ مروچی 10 مارچ بلوچ یکجہتی کمیٹی نیمگا چہ گوادر ءَ مراگش جاری اِنت۔ دروگ چو روچے آزگی درپشیت، دروگ چو روچے آزگی درپشیت، راست شپے دنزانی تہا گار اِنت۔ 2 مارچ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ گوں وتی ہمبل ءَ گوادر ءَ آتکگ ءُ ادا آیگ ءِ مقصد ہمے بوتہ کہ گوادر ءُ گوادر ءِ راستی کہ ہما دنزانی تہا گار اِنت، آ راستی پدر بہ بیت۔ اے سیلاب کہ اتکگ ءَ اے مردم کہ وتی گسا چہ بے گس بوتگ ءَ، اے مردم کہ مرچی پناہ گزین ءَ ءُ دگہ جاگہ نشتگ ءَ، اے مردمانی گوما بندوک گوادر دنیا ءِ تہا بلاہیں نامے، بلے اے مردمانی راستی یا اے مردمانی کرا ہمے گوادر ءِ راستی دگرے۔ ہمسنتی مہم ءِ بندات بوگ ءِ مقصد ہمیش اِنت کہ بلوچ قوم پجا بیاریت، بلوچ قوم بزانت کہ بلوچ قوم ءِ واستہ بلوچ ءَ ابید کس نیست۔ مارا مئے مردماں چہ ابید کس نیست۔ مارا وتی مردمانی واستہ اوشتگی اِنت کہ مرچی سرجمیں بلوچستان ءَ ہمک بلوچ وتی وس ءَ وتی برات گوہارانی کمک ءِ واستہ کوڑی دیگ ءَ۔ اے بلائیں کمک نیست، اے بلائیں زر نیست، بلے ہمے احساس ودی کنگ ءَ کہ ما بلوچ وتی مردمانی گوما ہرچ وھد ءَ اوشتوکاں۔ اے 10 روچ ءِ توکا ہرچی کہ کار بوتا، چونہا انگت کار ناسرجم ءَ ءُ کار چلگ ءَ۔ شنی کسانیں رپورٹے کہ من شمئے دیما وانوں۔ بندات ءَ کہ سنگت ادا اتکگ ءَ یک سروے کنگ بوتگ ءَ۔ آ سروے ءَ بی وائی سی سنگت ہر کجا شتگ ءَ، گس پہ گس ءَ، میتگ پہ میتگ ءَ مردمانی ڈیٹا زرتا ءُ جہد کتا کہ وتی ہمک مردم ءَ سر بہ باں۔ علاقہانی کہ سروے کنگ بوتگ ءَ، علاقہانی تہا اولڈ ملا بند، جی ڈی اے ریسٹ ہاؤس کہ اودا بے گسیں مردم نشتگ ءَ، پشکان، پسو، پلیری، جیونی، سربندن، اڈہ، بلوچ وارڈ ءُ آدگہ میتگ ہوار اَنت۔ شانی گوما ہوار ہوار ڈیٹا کلیکشن ءَ رند میڈیکل کیمپانی یک سلسلہ شروع کنگ بوتگ کہ آیانی تہا اے علاقہاں میڈیکل کیمپ جنگ بوتگ۔ علاقہانی تہا سربندن، پلیری، دشت، سنٹ سر، کلانچ، کپر و باقی جاگہاں دیما جنگ بیتی کیمپ۔ بلوچستان ءِ ہمک ہند ءُ دمگ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سنگتاں کیمپ جتگ ءَ کہ وتی مردمانی واستہ کمک مچ کنگ ءَ ہاں۔ آ علاقہاں تہا دالبندین، چاغی، یکمچ، قلات، کوئٹہ، حب، خضدار، تمپ، نصیر آباد، تربت، پنجگور، مستونگ، نوشکی و خاران ہوار انت۔ اے علاقہانی تہا سئے سئے روچ کیمپ جنگ بوتگ ءَ۔ اشانی تہا حب چوکی ءَ پولیس اتکگ ءُ کیمپ ءَ دور داتگ ءَ و قلات ءَ ہم دو روچ ءَ رند سیمی روچ ءَ پولیس نئیشتگ کیمپ ءَ۔ اے رپورٹ ءَ انچو کہ کار انگت برجاہ ءَ، ہمے وڑ رپورٹ ہم سرجم نہ۔ ما وتی پروگرام ءَ دیما برگ ءَ۔ مئے اولی سیگمنٹ ءِ پینل ڈسکشن ءِ سرحال چو اے وڑا انت، Where does Gwadar stands between global investment, indigenous realities and ecocide? ما اے پینل ڈسکشن ءِ پینلسٹ واجہ کے بی فراق بلوچ، ابیرا اشفاق، حفیظ بلوچ، ایڈوکیٹ سعدیہ بلوچ ءَ دست بندی کناں کہ اسٹیج ءَ بیاہاں و مئے سنگت، مئے ماڈریٹر ہزاراں بلوچ ءَ گوں دست بندی کناں کہ آ ہم اسٹیج ءَ بیتے۔ انچوش کہ مروچی مئے پینل ڈسکشن ءِ سرحال اش انت کہ Where does Gwadar stands between global investments, indigenous realities and ecocide؟ بزاں کہ گوادر کجا اوشتاتا انٹرنیشنل انویسٹمنٹ ءِ تہا کہ اودا چائنا ءِ میگا پروجیکٹس آں۔ دومی نیمگا بلوچ ءِ ماحولیات کہ آ تباہ کنگ بوگا انت۔ بلوچ ءِ زر انت کہ مروچی آ اودا ٹرالرز کھلے عام ٹرالنگ کنگا انت، گجو جنگا انت۔ پدا گوادر ءِ نندوکیں مردماں کہ آ گوادر ءِ تہا چون زندگی کنگا انت۔ گوادر ءِ امیج مئے کرا ہمے پیش دارگ بیت کہ ڈیولپڈ انت۔ زر انت، پدی زر ءَ کہ پیش داراں میرین ڈرائیو روڈ انت، سی پیک انت، پی سی ہوٹل ءَ پیش داراں، گوادر ءِ کرکٹ اسٹیڈیم ءَ پیش داراں۔ ادا ایکٹرز کایاں ہمے فوٹو ءَ دئیں کہ گوادر ڈیولپڈ انت، بلے گوادر ءِ حقیقت اش انت کہ گوادر ءَ ہورے بی سیلاب ءِ تہا مردم ننداں، 11 روچ بی مردمانی لوگ ءَ آپ در نیاہاں۔ مردم جی ڈی اے ریسٹ ہاؤس ءَ نشتگاں، مردم دگرانی لوگ ءَ نشتگاں۔ و مروچی مئے سرحال ءِ مقصد ہم ہمیش انت کہ ما وتی زانتکاراں چہ ہمے جست بکناں کہ گوادر ءِ جند، گوادر ءِ حقیقت و گوادر ءِ ماحولیات ای پروجیکٹساں چون ڈسٹرب کتا۔ ایشی واسطہ مئے کہ مہمان ایں اولی واجہ کے بی فراق صاحب ایں کہ آ وت گوادر ءِ نندوکیں مردمے، گوادر ءِ توکا کار کنگا ایں۔ واجہ رائٹرے ہم استیں، چیف ایگزیکٹو ایں گوادر ایجوکیشنل ویلفیئر سوسائٹی ءِ۔ دومی مئے مہمان ابیرا اشفاق ایں کہ آ آئی بی ءِ فیکلٹی ممبر ایں۔ آئی ءَ ابید ہیومن رائٹس لائر ایں، وومن ڈیموکریٹک فرنٹ ءِ ممبر ایں و بانک انڈیجینیس رائٹس ءِ ایکٹیوسٹ ایں۔ بانک ہم ہما چیز۔ سیمی مہمان حفیظ بلوچ ایں کہ پولیٹیکل و سوشلسٹ ایکٹیوسٹ ایں۔ واجہ سندھ انڈیجینیس رائٹس ءِ فاؤنڈنگ لیڈر ایں، الائنس و عوامی ورکر پارٹی ءِ ممبر ایں۔ ملیر ءِ مردمانی واسطہ یک محکمیں و توانائیں آوازے۔ مئے چارمی مہمان سعدیہ بلوچ ایں کہ چہ پیشہ ءَ وکیل ایں و ہیومن رائٹس وائلیشن بلوچستان ءِ ایکٹیوسٹ ایں ہم۔ 2022 ءَ بلوچستان ءِ سیلاب ءِ سرا کار ہم کرتگ۔ نوں ما وتی اولی جست ءَ واجہ کے بی فراق ءَ چہ کناں کہ گوادر ءِ اسٹریٹجک امپورٹنس چی انت و گوادر ءِ تہا سی پیک پروجیکٹ انڈیجینیس ہما کہ گوادر ءِ جند ءِ مردم آں آیانی سرا چی اثر دور دنت؟ گوادر ءَ نوکیں روڈ کہ جوڑ بوتا، ایشاں چہ ماہیگیرانی کاروبار چون متاثر بوتا۔ انچوش کہ ہمے روڈ ءِ وجہ ءَ تیاب ءِ راہ بند بوتگ، گوادر ءِ جیٹی شفٹ بوتگ و گوادر ءِ کہ معیشت ایں آ دریاورداں ماہیگیری ایں، چوش کہ اے ٹرالنگ ءِ مسئلہ تیاب ءِ دریاوردانی سرا سک اثر دور داتگ ایں۔ گوادر ءِ ہمے زر ءِ کہ ہمے ساہداراں آیانی نسل کشی بوگا ایں ماہیانی۔ و ایشی سرا ماہیگیرانی کاروبار سرا سک اثر دور داتگ ایں۔ اے ٹرالنگ ءِ وجہ ءَ گوادر ءَ یک بلاہیں موومنٹے ہم چست بو، بلے بگندے گوادر ءَ ٹرالنگ انگا عروج ءَ ایں۔ گڑا واجہ ایشی سرا تو چے گوشگ لوٹ ئے؟ تئی ہیال چے انت؟ ہلو۔ ما شمئے منتوار ایں کہ اے ردا شما گوادر ءِ توپان و ہور و ہار ءِ حسابا اتک و مارا استیں چارت و اشکت۔ نام ایوک یک لوکل نامے نہ بی کہ مقامی سطح تو ایشی ءَ را استیں سوچ بکنے، مقامی سطح تو ایشی ءَ را بجیڑے۔ گوادر ءِ نام زمانگ ءَ چہ اگاں ایشی ءِ پاسٹ ءَ بروئے، ایشی ءِ بیک ءَ بروئے، تو ایشی یک بلاہیں سلسلہ ءَ کئیت کہ انٹرنیشنل جیڑہانی بنیاد ءَ، انٹرنیشنل سیاسی چست و ایرانی حوالہ، انٹرنیشنل اکنامک ایکٹر فیکٹر کہ ہستن، آیانی سلسلہ ءِ تہا گوادر یک بلاہیں ہستیں جیڑہائی ءِ شکل ءَ یا توجہ طلبیں بنگپے ءِ بنیاد ءَ موجود ایں۔ چونکہ ما اے ہنکین ءِ نندوک ایں، اے بندن ءِ نندوک ایں، و اے بندن وتی ہمراہی ءَ پاکستان ءَ چہ پیش ہم تاریخی حوالہ ءَ داری اور پاکستان یا ہمانا چہ ساری ہم ایشی ءَ پرتگیزانی سلسلہ ہم بلاہیں تاریخی جہتے ہستیں۔ تو مرچی زمانگ ءَ کہ دنیا ءَ مختلفیں رنگ دروشم اختیار کتا، مختلفیں اسٹریٹجی وتی مفاداتانی حساب ءَ گیش و گیواری ءِ نوعیت ءَ گیشینتگ کہ اے ردا بیاینت و استیں وتی واسطہ نوکیں آسراتی، نوکیں جہت، نوکیں نمونہ ءَ بگیشیناں۔ چونکہ استعماری تناظر ءَ وہدے کہ تو جیڑ ئے، تو سوچ ئے، آئی ءَ را تجزیہ کن ئے، تو آئی ءِ بنیادی نقطہ اے کئیت کہ آ پہ وتا نوک نوکیں کالونی شوہاز کن، نوک نوکیں کالونی شوہاز کنت کہ نوک نوکیں پروڈکٹ ءِ واسطہ ہما جاگہ ءِ مخلوق ءَ را یک بنیادی چیپٹرے بدنت کہ آ وتی استیں آسیدگ کنگ ءِ ہاترا، آسیدگ کنگ ءِ ہمراہی ءَ آ وتارا تونگر کنگ ءِ واسطہ یک جہتے بگیشینیت۔ تو ظاہر ایں اے رنگیں کارانی کنگ ءِ ہاترا باز وہدا آئی ءَ را کمکار ءِ ہم ضرورت کپیت، آئی ءَ را گماشتہ ءِ ضرورت کپیت کہ اے رنگیں چاگرداناں بروت و وتی استیں مختلفیں ٹینٹیکلز کہ استاں آیاناں بیس بدنت اور آیانی بنیادی حوالہ استیں بزیرت و وتارا محکم بکن۔ چونکہ ہر یک جاہے بی، ہر یک ہندے بی، ہر یک دمگے بی، تو آئی ءِ یک مقامی جہتے بی، آئی یک مقامی پجاری حوالہ بی۔ آ پجاری حوالہ باز وہدا اے بی کہ استعمار کار کہ کئیت، آ کالونی کہ جوڑ کنت، تو گڑا آئی ءِ بنیادی ہما نقطہ استیں، بنیادی اجتماعی حافظہ کہ آئی ءِ کئیت، آئی ءَ را کدی کمار نہ کن۔ باز وہدا آئی ءَ وت چیزانا استاں پشتا بارت و وتی چیزانا ریپلیس کنتیں۔ آئی ءِ لفظانا ہم پلیتیں، آئی ءِ ہیروزانا ہم مٹ کنتیں، آئی جاگہانی ناما ہم بدل کنتیں، تاکہ اے مردم گوں وتی ہما بندنی حوالہ کہ استیں، آئی ءَ چہ گسر بہ بی، آئی ءَ چہ لاتعلق بہ بی۔ وہدے کہ آئی ءَ چہ لاتعلق بی، گڑا آئی ءِ دعوی ءَ نہ کن، آئی ءِ اونرشپ ءَ نہ زیریت۔ تو اے رنگیں سلسلہ استعمار کاری ءِ عمل ءِ تہا اے لازمی حوالہ بنت کہ آئی ءِ ہمے پریکٹس کہ بیتگاں و پیداگیں، آئی ءَ را بسورینیتیں، آئی ءَ را بترینیتیں، وتی حاجت ءِ استیں پورا کنگ ءِ ہاترا۔ نی چونکہ گوادر ءَ کہ تو سیل کنے چارے، تو ایشی ءِ وتی یک مقامی تب و میلے استیں، یک مقامی اے زندگی کنگ ءِ طرز زندگی ہستیں، طرز معاشرتی ہستیں، طرز معیشتی ہستیں۔ اگر اے طرز معاشرت ءِ توکا آئی ءِ وتی سلسلہ کہ تو چارے و سوچ کنے، ہمے دریاوردانی کرا ترا یک لفظے گندگا کئیت، سنگار ءِ لفظ کئیت۔ سنگار ءِ لفظ ءِ بنیادی طبیعت اشیں، بنیادی معنی و بزانت اشیں کہ کلیکٹیو شیئرنگ، کیئرنگ، یعنی کہ سنگار ءِ توکا ہے تصور کئیت کہ ما یک دگرا خیال بکنیں، یک دگرا شریک بکنیں وتی وشی گمی ءِ توکا۔ بلے بیا اے زمانگ کہ ودان کاں و دیما سر بی، اے لفظ ءِ شکل مٹ بی۔ اے لفظ سنگار ءِ جاگہ ءَ سنگار جوڑ بی۔ سنگار سور و سات و است مال و مڈی ءِ حساب ءَ دروشم کاں۔ یعنی کہ تئی ہما لفظ کہ تئی زندگی ءَ گوں متعلق ایں، تئی زندگی ءَ گوں است تعلق داری، ہے پجاری نسبت استیں، آ نسبت ہلاس بی۔ ہلاس کنگ ءِ تہا اشتہاری آوازانی بلائیں دخلے استیں۔ آ اشتہاری آواز تئی لفظانا استیں مٹ کناں۔ تئی لفظ ءَ مٹ کناں۔ و لفظ مٹ بیگا چی رند باقی تئی جاگہ کی بنتیں۔ اے جاگہ کہ من تو گندگائیں نے کوہ باتیل ءِ شکل ءَ موجود ایں منی تئی دیما۔ ما اچانگی اشکنے کہ کوہ باتیل مرے زمانگ ءَ نہ ایں، اے ہیمر ہیڈ ایں۔ تو کوہ باتیل ءِ تصور ءِ پشت ءَ یک بلائیں کلچرل بیک گراؤنڈ ترا کئیت ایں، ٹینجیبل کلچرل ہیریٹیج ءِ یک سلسلہ ءَ کئیت ایں۔ آ ٹینجیبل کلچرل ہیریٹیج ءَ را بالکل یک الگ معنی است تو دئے، ہما مردم کہ آئی ءَ گوں متعلق بیتا، آئی ءِ واسطہ یک حیرانگی بی۔ بعض وہداں انچو بی، ہما مردم ہم آئی ءَ را گوشگ ءَ لگی، ہما مردم آئی ءَ را عمل کنگ ءَ لگی، ہما مردم فخر یا ایشی ءَ گوشگ ءَ لگی۔ تو کلچر یک انچیں بیک گراؤنڈ، یک انچیں جہتے کہ آودا استعماری طاقت جوانیں رنگے ءَ وتی استی نفوذ ءَ کننت، جوانیں رنگے ءَ وتی فکر ءَ ٹرانسلیٹ کناں تاکہ آئی ءِ تہا وتی جند ءَ را ریفلیکس بکاں، وتی جند ءَ را استی پریکٹس کنگ ءِ دروشمے بدنت۔ تو اے چیزانی عمل ءِ توکا اگر تو دریاوردی ءِ ہمے سلسلہ کہ مقامی رنگ ڈنگ ءِ توکا موجود ایں، مقامی دریاوردا کہ وتی دریاوردی کتا، آئی ءِ دریاوردی ءِ توکا تیاب ءِ گوما دوستی ءِ بلاہیں شکلے بیتا۔ تیاب ءِ گوما دوستی ءِ حد اش ایں، اگر لوگانی تہا زالبول ناوش بیتا، چکے پیدا بیتا، گڑا آئی ءِ اولی ہما کہ حیرات بی، آ دریا ءَ رسی، آ دریا ءَ رسی۔ گڑا مات گوشی، انچو دریا سبز ایں، منی چک سبز با۔ یعنی کہ انچو دریا آباد ایں، منی چک آباد با، وشحال با۔ آ وتی چک ءِ ہمے شیرینی ءَ اولی ءَ دریا ءَ داں۔ اے نسبت ءَ دریا ءَ داں، آ دریا ءَ وتی پالنہار سمجھی، آ دریا ءَ وتی رودینوک سمجھی، وتی استیں والینوک سمجھی، آئی ءِ لاپ و آئی ءِ روزگار ءِ استیں بلاہیں حوالہ ہمے دریا ایں۔ تو ہمے گوشت کنے کہ دریا ادے مخلوق ءِ واسطہ یک استیں ہما زندگی ءِ استیں یک انچیں پاورے کہ ہا استیں زندگی جرنیٹ کنت یا زندگی پیدا کنت اور زندگی ءَ را چینلائز کنت کہ دروشما وتی استیں محکم بکنت و وتارا گیگ بکن۔ ہمے رنگا دریاورد ءِ واسطہ دریائے کہ یدارے جوڑ کنگ بی، آ دریاورد اولی یدارے جوڑ کنگ ءِ ہمراہی ءَ گڑا پیش ءِ زمانگ ءَ ناہ زرتگ ئے یا پدا ہدا بخش ءِ حلوہ زرتگ ئے۔ گڑا شتگاں استیں واجہ ادر ٹکانہ ءَ استیں ہمودا برتگ ئے و پدا وتی گورا حیراتش کتا۔ اے واسطہ حیراتش کتا کہ من اگر اولی رندا وتی واسطہ یک یدارے جوڑ کتا، گڑا منا اے وشی ءِ تہا وتی گرد نوائے تہا مخلوق کہ آباد ایں، آ منا شریک کنگی ایں۔ تو گوشگ ءِ مراد اش ایں کہ دریا ءِ گوما تئی سیادی روحانی ہم گوشتی کنے، کلچرل ہم گوشتی کنے، اکنامک ءِ حساب ءَ ہم زیری ئے، یعنی کہ وتی معاش ءِ واسطہ گوشتی کنے، تو ای ہر سئیں سطح ایشی ءَ را تو اے نسبت ءَ چارت کنے۔ اگر دگہ حوالہ ءَ تو ایشی ءَ بزیرے و بسمجھے، گڑا آئی ءِ توکا ہمے مخلوق ءَ کہ لیب کتا دریائے دیما، ہمے لیب کہ ادے اجتماعی حافظہ ءَ گوں تعلق دارنت، آ لیب ہوں دریائے گردا بیتگاں، بلے ای نوک رستگیں ترقی ءِ عمل کہ بیتا، چونکہ ترقی ءِ عمل دنیا ءِ توکا نیڈ بیس بی، ہما مخلوق ءِ حاجت ءِ بنیاد ءَ بی، ہما مخلوق ءِ نسبت ءِ بنیاد ءَ بی۔ وہدے کہ آ مخلوق ءِ نسبت ءِ بنیاد ءَ نہ بی، گڑا ہما ہرچی اشاریہ ہستاں، ہما ہرچی ہیریٹیج ہستاں، گڑا ہا مخلوق ءِ واسطہ ہچ وڑیں گنجائش نہ داراں۔ آ آہستہ آہستہ ہلاس باں، آ وتی چیزاں مک کنت، وتی وڑا تعمیرش کن۔ پدا باقی رند ءَ مردم تمبا چون۔ منت وار واجہ۔ نوں ما وتی دومی سوال ءَ حفیظ بلوچ ءِ گوما کنگ لوٹاں کہ کراچی ءِ نندوکیں بلوچ کجام جنجالانی آماچ انت؟ مروچی آہانی حالت چون انت؟ چوشکہ کراچی ءِ ایکسپریس وے ءِ پروجیکٹ انت، کراچی ءِ نندوکیں بلوچانی پجار ءِ ہلاس کنگ ءِ مستریں سبب جوڑ بوگ ءَ انت۔ و تئی ہیال ءَ سی پیک پروجیکٹ گوادر ءِ بلوچانی پجار ءِ گار کنگ ءِ سبب بوت کنت؟ منتوار، ڈاکٹر ءِ منتوار آں، بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ مرچی منا ادا گپ کنگ ءِ موقع داتی۔ و ما گوادر ءِ مہلوک ءِ بھی ہم منتوار آں، وتی مات گوارانی۔ بلوچ مائی کلاچی ءَ تو بگوش کہ مالک، مائی کلاچی کہ مرچی کراچی ایں، آئی بن نندوک ما بلوچ بیتیں۔ بلے اگاں مائی کلاچی ءِ تاریخ ءَ ما بچاریں، گڑا مائی کلاچی ہپتمی صدی ءَ چہ اے نیم نی آ یک شہرے، پیسرا یک میتگے بیتا، یک پورٹے بیتا، بلے آئی ءَ چہ پیش ملیر کہ ٹریڈ روٹ بیتا و کلمت اسٹیٹ کہ جوڑ بیتا چاردمی صدی و پانزدمی صدی ءَ چہ اے نیم آ بہر بیتا و آودا انگا تک بلوچ تاریخ ءِ مزنیں نشانات ہم استاں و قبیلہ ہم استاں و آودا انگا تک ہما سجیں سرزمین وتی داشتگ ءُ نشتگاں۔ 1947 ءَ چہ پیسر اگاں ما بچاریں، کراچی ءِ تہا تو سجنا چہ ڈومینیٹ جو راج کنگ بیا، بلوچ راج کنگ بیا، یہ میئر ہم بلوچ بی، نبیل گبول ءِ پیرک ءِ حساب ءَ۔ او آودے اکثریت اگاں گپ کنوک بی، آ ہم بلوچ بی۔ بلے 1947 ءَ چہ رند یک انچیں ریاستے کہ آئی ءَ وتارا نہ زمینے بیتا، نہ تاریخے بیتا، آ گیشینگ و یک نیمگے ہندوستان ءِ تقسیم کنگ واسطہ جوڑ کنگ بیتا و عالمی استعمار ءَ وتی چی کنگ واسطہ جوڑ کتا۔ آودا کہ یک ہجرتے بی 1947 ءَ چہ بغیر نہ کہ 1951 ءَ رند اے ہجرت کروڑانی تعداد ءَ کہ مردم اتکگاں، ایشاں آودے کہ انڈیجینیس مردم بیتگاں، کہ جو آودے ہنکین، کوہنیں ہنکین نندوکیں مردم بیتگاں، اقلیت ءَ روان شروع بیتگاں۔ 1960 ءَ ایشاں پروگرام بنائینتا، انچو کہ اے انی اے پندل سازگاں گوادر ءِ اصلی مہلوک ءَ ادا چہ کشگ ءَ۔ 1960 ءِ دہک ءَ لیاری ءِ تہا ہم یک انچیں پندلے سازگ بیتا و کوششے بیتا کہ لیاری چہ مردم چہ در بیایاں و آودا یک پورٹے یکے اڈ بکنیں، ہما جو بندرگاہیں ہمودا مزنیں وتی کالونی جوڑ بکنیں۔ بلے بلوچ پولیٹیکل، بلوچ راہشونانی جہدا چہ پد آ چی ناکام کنگ بیتا اور آئی ءَ چہ رند انگا ہم مختلفیں پندل سازگ بیگاں پہ بلوچاں زمین تنگ کنگ واسطہ۔ گپ کہ ملیر ءِ، ملیر کراچی ءِ تب و آکسیجن گوشگ بی، گرین بیلٹ گوشگ بی۔ آودا 80 ءِ دہک ءَ رند یک ہاؤسنگ پروجیکٹانی جالے بچائینگ بی، آئی وجہ چہ ہمودے نندوکیں بلوچ بہ باں کہ گیشتریں بہر آیاں، سندھی بہ باں کہ گیشتریں بہر آیاں، آ اقلیت بیگا شروع باں۔ آودے اصل جو طاقت ایں، آ آئی کور آں، جو ملیر کور گوشگ بی۔ وہدیگیں وقتا ایشی ءَ را دریا ہم گوشتگے کہ سجیں سالا ایشی ءَ را آپ مان بیتا۔ نی ہمے کور ءِ کشگورا اے ہاؤسنگ پروجیکٹس، اے فیکٹریانی جوڑ بیگ، آئی ءَ چہ رند کراچی و پولیوٹیڈ بیتا، بلے ملیر ءِ ہما حیثیت، ہما گرین زون ءِ حیثیت بھی گار بیگا لگتا۔ نی کہ 2000 ءَ چہ رند دگہ ایشاں کراچی ءَ زمین نہ بیتا، زمین نی کراچی ءِ جندا پش نہ کپتا۔ ادے جو ماسٹر مائنڈ آں، جو اے ملک ءِ ایلیٹ بھی گوشگ باں، رولر بھی گوشگ باں کہ حقیقی حوالہ ءَ ملک ءَ رن کنگا، آیاں پش کپتگیں زمین کلی ہمے ملیر ءَ پش کپتا۔ دگہ جا نینی آیاں دیم کتا ہمینگو۔ بحریہ ءِ شکل ءَ، ڈی ایچ اے شکل ءَ، ایجوکیشن سٹی شکل ءَ، ادا انچیں پروجیکٹ لانچ کنگ بیتگاں کہ ترقی ءِ نام کہ میگا پروجیکٹ گوشگ باں، ہمشانی نام ءَ ادے ہمودے مقامی مردمانی زمینانی پچ گرگ واسطہ۔ تو یک مزنیں چست و ایرے ءَ ما وتی جدوجہد شروع کتا۔ 2013 چہ رند ما انڈیجنس رائٹس الائنس جوڑ کتا۔ ہما سندھی انڈیجنس رائٹس الائنس ءِ پلیٹ فارم ءَ ما اے میگا پروجیکٹسانی خلاف، ماحول دشمن، انڈیجنس دشمن ماحولانی منصوبہانی خلاف ما جدوجہد وتی بندات کتا۔ مئے خوش قسمتی اے بیتا کہ ہمے مئے جدوجہد ءَ کہ زمینانی تہا قبضہ کنگ شروع کتگے، اودا لہتے کردار مارا دست کپتا۔ یکے کہ ناکو فیضو ءِ شکل ءَ بیتا، او کہ گبول قبیلہ ءَ چہ اے تعلق بیتا، دگہ ہاجرہ، دگہ ہوا، اے دو زالبول بیتگاں کہ اے دیما در اتکگاں۔ ایشاں ہمے استعماری قوت کہ گوشگ بی یا قبضہ گیر قوت گوشگ بی، ایشانی دیما اوشتاتگاں، ایشانی دستا صرف سنگ بیتگاں، انچو کہ فلسطین ءِ تہا اسرائیلی فورس کہ اتکا، گڑا فلسطینی جنیں آدماں مردیناں سنگ زرتا دیما در اتکگاں۔ آودا ہما ہاجرایا و ہوایا ایشاں سنگ زرتا، لٹ زرتا، ایشانی گاڑی ہم پروشتگاں۔ او اے پشتا بھی کنزینتگاں، وتی میتگ رکینتگاں۔ ناکو فیضو کہ اولی کردار بیتا، آئیا ہما دورا کہ راؤ انوار ڈولیں رستریں پولیس افسرے ملیر ءِ مستر بیتا، ایس ایس پی بیتا۔ او ملک ریاض گوں وتی سیاسی پارٹنراں جو زرداری ہم گوشگ بی، ادے ہما واجہ کہ ملکا ہلینگاں کہ اصل واجہ آ ہم گوں بیتگاں۔ آیاں اتکگ شروع ءَ فیضو کرا چہ زمین لوٹتا، ناکوئی کرا زر ءِ لالچی داتا، ایف I R کتا دہشت گردی، بلے ناکو فیضو ءَ گوشتا نا، من زمین نہ وتی نہ دیاں۔ گڑا ملک ریاض وت اتکا آئی زمین ءَ، آئی زمین ءَ اتکا، آئی ءَ نندارینتا کہ من بلوچی آں، تو بلی منی دشمن ئے، بلے من وتی بلوچی ءِ تئی فرض ءَ ادا کناں، من شمارا ننداریناں، نندارینتگ انتی، چاہ وارینتگ انتی، آپ وارینتگ انتی، گڑا حال احوال گپتگ انتی۔ ناکو فیضو ءِ عمر ہما ٹائم ءَ 80 سال بیتا۔ ناکو ءَ را گوشتی کہ تو بیمار ئے، تو پیر ئے، تو غریب ئے۔ ترا ما دنیا ءِ ہرچ ملک ءَ کہ تو دست ءَ ایر کن، آودا من ترا براں، تئی علاج ءَ کنائیناں، ترا اودا لوگ دیاں، او ترا آودے کاروبار پچ کناں دیاں، تو وتی سر اتکگیں زند ءَ ہموداں گوازین۔ ناکو فیضو ءَ آئی ءَ گوں ہور یک بلینک چیکے بھی لکھتا داتگی کہ ایشاں چہ ابید تو ہمینچو زر ادا لکھت کنے، تو بلکھ۔ ناکو فیضو ءَ بچکندے جتا و جست کتا کہ ملک تئی مات زندگیں؟ ملک ریاض حیران بیتا، جست کتی کہ تو منی مات ءِ جست ءَ چیا؟ گوشتی تو منی مات ءِ قیمت و جتا، الم تئی مات ءِ ہوں قیمت ءَ بی۔ آئی گوشتا نا مات ءِ قیمت و ہچ نے، چوڑا زمین منی مات ءِ، و منی مات ءِ بھی ہچ قیمت نیست۔ آئی ءَ چہ رند ناکو فیضو ءَ، ناکو فیضو سرا ایف I R ءِ دگہ دہشت گردی ءِ کیس داخل کنگ باں۔ آئی ءَ آودا برگ بی، تھانہ ءَ نندارینگ بی و گوشگ بی کہ یا زمینانی کاغذ سرا سائن کن یا کہ استیں اے ایف I R them دیگ ءَ تیار بی۔ آ گوشی ایشی ءَ چہ گیشتر شما چے کت کنے؟ شما زیادہ منا ہمے ایف I R انگار کنے یا منی جندا جنے، بلے من زمین نہ وتی نہ دیاں۔ وتی زمین نہ داتگ انت، نہ تا زندگ بیتا، وتی زمینانی سرا محکم بیتا، اوشتاتا۔ من کدی بھی شتگاں، منا کلی ہمے گوشتگی کہ بلوچ دود ایں، بلوچ دود ایں کہ اگاں آ وتی زمین ءَ بہا بکن، آئی واسطہ دگہ ہچ پش نہ کپی۔ آئی ننگ بھی زمین ایں، آئی روح ہم زمین ایں، آئی حیثیت بھی زمین ایں، آئی پجار ہم زمین ایں۔ آئی ءَ پد کہ گپ دیما شتا، ما حاجی علی محمد گبول بیتگے گوشگ بی کہ گبول انگیں منا حال رسی کہ آودا زمینانی آئی میتگ سرا اڑش کتگے و زمیناں قبضہ کنگا، تو بیا۔ من شتگاں ہمودا، من شتگاں دو زالبول اوشتاتا سنگ جنگا۔ من شتگاں ہمائی کرا، مردین درو پشت ترسگاں، ما مردین گوشاں شما بے دیما، گوشی نا مارا جنا۔ بلے بلوک ہمودا اوشتاتگاں دوئیں۔ من شتگاں نے کرا۔ ما گوشتا شما چی منی زمینانی سرا، مئے لوگانی سرا زمین قبضہ کنگا اتکا، دگہ زمین برتگ انت، نی پشکپتا مئے چادر، مئے چار دیواری۔ اگاں اے مئے دستا چہ رواں، گڑا مئے کرا ہچ پش نہ کپی۔ مئے سچیں حیثیت رو گار بی۔ ما ہمودا اوشتاتا، ہما ٹائما منی دستا دگہ ہچ نہ بیتا و من ہمے ویڈیو پر کتا و سوشل میڈیا ءَ دیم داتگاں۔ آئی ءَ چہ رند کہ گاڑیانی شیشگ پرشتا، پشتا شتگاں، مرچی بھی آ وتی ہما لوگا نشتگاں۔ یک قبضہ گیری ہے کہ انڈیجینیس مردمانی سرا کراچی بلتا بگر نہ کہ ادا تک الگے۔ اے مئے بدقسمتی ہیں کہ ما انچیں ریاستی تہا نشتگیں کہ آودا کہ حقیقی وارثاں زمین ہے، آیانی حیثیت نے، آ ترقی آوار نیا، نہ آ ترقی آوار کنگ باں، نہ آیاں چہ جست کنگ بی، پرچہ زمین نے کہ ساخت ہیں، زمین نے روح ءَ، آودے انڈیجینس مردماں چہ شرتر کس زانت نہ کنت۔ ہمے وڑا ملیر ایکسپریس وے کہ واجہانی منصوبہ ہیں کہ ڈی ایچ اے کراچی، بحریہ ٹاؤن اور ایجوکیشن سٹی ءَ گوں ڈیفنس کلفٹن ءَ ملائینگ واسطہ اے پورے ملیر کور ءَ تباہ کنگ ءُ ایشی ءَ جوڑ کنگ ءَ۔ اودا گیشتریں بار بلوچ اور آئی ءَ چہ رند سندھیانی زمین متاثر بئیگا۔ اودا ہم مئے یک جنگے الگے۔ بدقسمتی ءَ بچارے کہ ما وتی ادارہانی کرا، کورٹانی کرا ما شتا وتی کیس فائل کتا، مئے اشکنگ نہ بیتا۔ بلے ایشین ڈیولپمنٹ بینک کہ 5 ملین ڈالر ایشانا ہمے قرضہ صورت ءَ شی بنائینگا دئیگا بیتا۔ گڑا کامریڈ ابیرا اشفاق ءِ تھرو ءَ ما اودا کیس فائل کتا کہ آیاں وتی بائی لاز لاتے بنائینتگاں کہ آ پروجیکٹ اے ماحولیاتی حساب ءَ ہمایانی برابر بہ بی۔ ما اودا کیس فائل کتا، اودا مئے گپ اشکنگ بیتا، اودا ملیر ایکسپریس وے ماحول دشمن، انڈیجینس دشمن قرار دئیگ بیتا و فنڈ رد کنگ بیتگاں۔ بلے مئے واجہ، مئے حاکم انگا تک نشتگاں کہ ما اے روڈ اڈ کنیں، او انگا تک وتی ضد ءَ کپتگاں کہ ما اے روڈ اڈ کنیں۔ گپ سیدھا و تچک ایں کہ ہما زمین سرا نندوکیں کہ ہزارانی سال ءَ نشتگیں مردماں کہ اگاں آیاں حیثیت دئیگ مہ بی، آیاں ہما ترقی ءِ بنا اگاں آیاں گوں مشورہ مہ بی، آیانی رضامندی مہ بی، آ ترقی، ترقی نہ، استحصال ءِ، آ زمین ءِ استحصال ءِ، آ ہما رسم و رواجانی کلچر ءِ استحصال ءِ، آ ہما تاریخ ءِ استحصال ءِ کہ ہما تاریخ ءَ اے سجیں ہزارانی سال ءَ اودا نشتگاں۔ اے ترقی، ترقی نہ ایں، اشی واسطہ ریزسٹ یا مزاحمت فرض ایں، چاہے ہر جاہے بہ بی، چاہے فلسطین ءَ بہ بی، چاہے کشمیر ءَ بہ بی، چاہے گوادر و بلوچستان ءَ بہ بی، چاہے ملیر ءَ بہ بی، اودا فرض ایں و مارا اے مزاحمت کنگی۔ منت وار۔ واجہ، گوشت کنے کہ ملیر ءِ انچو بلوچانی آبادی ءِ ہما کہ زمین ءَ آ شتگ ءَ، ہما کہ پروجیکٹسانی وجہ ءَ، گڑا گوادر ءَ ہمے کہ میگا پروجیکٹس چلگ ءَ ہاں، اے پروجیکٹس ادے انڈیجینیس پاپولیشن ءِ کشگ ءِ پروجیکٹس آں۔ سیدھا بچا گپ استے سرپدیگیں، اے ریاست ءِ ساخت ءِ سرپد بیگیں۔ اے ریاست ءَ کہ تاریخ ءَ وتارا تاریخ نیست ایں، 75 سال ءَ چہ پیشر پاکستان ءِ وجود تک نہ بیتگ۔ و اے ریاست ءِ ہما نظام ایں، آئی تہا انڈیجینس مردمانی یا مقامی مردمانی ہچ حیثیت نہیں۔ چاہے تو کراچی ءِ ملیر ءِ یا اے دگہ دمگانی مردماں، چاہے اے شکایت ءَ صرف اے نہیں کہ ما بلوچ کنگیں۔ اے ہر جاگہ کہ اے ہمے پروجیکٹ ہمے وڑیں الگاں، آودے زمین ءِ نندوکیں مردم مرچی شزار اَنت۔ آ پریشان اَنت کہ اے کجام ترقی ایں کہ مئے سرا امپوز کنگ بئیگ ایں۔ آئی ءِ بہر ما نہ ایں۔ گوادر ءِ وتی یک تاریخے ءَ، گوادر ءِ وتی یک حیثیتے ءَ، بلے مرچی گوادر ءِ سرا کہ ہما کہ فیصلہ کنوکاں ادے نیاں، بایدیں ادے مردم فیصلہ بکاں کہ آئی ءَ چہ رنگیں ترقی ءَ لوٹی۔ عام مہلوک ءِ ترقی کہ نہ بی کہ ڈنا چہ تو مہلوک کارے نندارینے کہ ما ترقی دیانے، آ ترقی نہ ایں، آ استحصال ءِ، زمین کشی ءِ، اور جینوسائیڈ جو گوشگ بی، جو مختلف قسم، جو کلچرے ہم بی، مردمے ہم بی، قومے ہم بی، معاشرہ ہم بی، تاریخے ہم بی، ادا اے سرجمی جینوسائیڈ بیگ۔ نہ وہدے کہ آودے نندوکیں مردم اے گپا سرپد مہ بی و مہ اوشتی، آئی مختلفیں حوالے آں ریپینگے کوشش ہم کناں اور آیانی جہد انگا تک انی ما جو منی و خیر یک تعلقے چہ گوادر ءَ انیگا چہ نیں در کسانی ءَ۔ ما منی وتی راج بھی ہمدا نشتا، منی وتی قوم ایں، ما ادا کایاں رواں۔ ما ادے جیڑہ ءَ ہما ٹائما بلکہ اے حوالہ ءَ سرپد نہ بیتگیں، بلے 2013 چہ رند کہ مئے سرا اے آفت کپتا، ما بہتر سرپدیں کہ ریسورسز اشاں لوٹاں۔ اشاں ادے معدنیات، ادے ساحل، ادے وسائل لوٹاں۔ ادے عام مردماں گوں یہ ہچ کار نہیں۔ گڑا عام مردم ءِ فرض ایں کہ گپا سرپد بہ بی، او وتی ہما مزاحمت ءِ بیرک ءَ چست بکن او بگوشی کہ اے ترقی منی ترقی نہیں، نہ ما اے ترقی ءَ مناں، نہ ما اے ترقی ءَ ہوار آں۔ منتوار واجہ۔ نوں ما وتی سوال ءَ بانک سعدیہ بلوچ ءَ گوما کنگ لوٹاں۔ چوش کہ تو سیلاب ءِ کاراں ہوار بوتگ ئے، سروے کرتا، بلوچستان ءِ مہلوک ءِ حالت دیستا، تئی ہیالاں مہلوک ءِ سرا چے اثر کپتگ؟ و تئی ہیالاں انچو مزنیں سیلاب ءِ آیگ ءِ سبب چی آں؟ و مہلوک ءِ زند ءِ سرا چے اثر دور دیاں؟ منتوار سنگت۔ من وتی گپ کنگ ءَ پیسر یک گپے گوشگ لوٹاں۔ منا مرچی گوادر ءَ واجہ مبارک قاضی ءِ کمی محسوس بوگ ءَ اور دیما بھی مارا بھی واجہ یک مزن کردار بوتگ ءَ واسطہ۔ انچو کہ ما شما سرپد آں کہ بلوچستان ءَ ہر 5 سال یا 10 سال ءَ رند ءَ سیلاب کائی۔ مرچی گوادر ءَ سیلاب آتا، 2 سال پیسر بلوچستان ءِ ہر جگہ سیلاب آتا۔ 2022 ءَ کہ جو سیلاب آتا، نصیر آباد، جعفر آباد، جھل مگسی، خضدار، تقریباً بلوچستان بھر ءَ نقصان بوتا۔ گڑا جیڑہ ایش ایں، یک ہما بلوچستان ایں کہ اودا آپ ورگ ءِ واسطہ نہ، ہما پیرکو کہ مردم مراں کہ صفائی آپ نہ ورگ ءِ واسطہ، بلے یک اے جاگہ ایں گوادر کہ دنیا گوشی کہ میگا پروجیکٹس آں ادا، کہ سی پیک ایں، یک مزن دنیا جوڑ بوگ ءَ، یک ہب جوڑ بوگ ءَ دنیا ءِ واسطہ۔ گڑا بلوچ یا کہ نصیر آباد ءَ بہ بی یا گوادر ءَ، آ ہر 5 سال، 10 سال رند ءَ ہمے تباہی ءِ شکار ایں، ہمے ظلم آئی سرا بوگ ءَ ایں۔ اگاں گوادر ءَ بچاراں، یک اربن فلڈنگ ءَ، گوادر یک شہر ءَ جوڑ بوتا، ترقی آتا ادا۔ گوشگ بی کہ گوادر ءَ ترقی ایں، سی پیک ایں۔ دنیا بھر گوادر ءِ نام ءَ زانت، بلے نزانت کہ بلوچستان ایں اور ادا بزگی ایں۔ یک ہما ایں جھل مگسی وڑے علاقہ، ٹیپول وڑے علاقہ کہ اودا سیلاب کھائی، اودا روڈ ہم نہ، اودا بلڈنگ ہم نیست، اودا سی پیک ہم نہ، بلے دوئیں جاگہ افیکٹ باں، دوئیں جاگہ سیلاب بی، مخلوق در پدر بی، مخلوق بزگی بی۔ اے چی ایں؟ اے ہمے چارگ بی کہ ہمے ترقی جو مئے سرا آیگ بوگ ءَ ایں، مئے سرا امپوز کنگ بوگ ءَ ایں، اے مئے واسطہ استے بھی کہ نا؟ اگاں گوادر ءَ واقعی ترقی است بوت کنت، ترقی بہ بی، بلے بلوچ ءِ واسطہ اے ٹائم ءَ ادا ترقی ہچ ایگزسٹ نہ کنت، ہچ استے نہ۔ 2022 سیلاب ءَ ڈیرہ بگٹی ءَ یک درا فیملی تقریباً شش مردم یک جگہ سیلاب ءَ شتگاں۔ آن the spot آ گار بوتگاں، آ لڑتگاں، بلے ہچ نشان نیا کہ آ کئے بوتگاں اور کجا شتگاں۔ گڑا ہمے وڑا مرچی بھی گوادر ءَ بھی مردم نشتگاں و گریاگاں، لوگ شتگاں، مال شتگاں، بلے زانگ نہ بی کہ زانگ نہ بی کہ سرکار کجا ایں۔ اگاں سرکارے استیں، گڑا سرکار ءَ چے ءَ ضرورت کپی کہ آ باقاعدہ تنظیمان ادا بیاری، آیان ضرورت کپی کہ آ مردمان بیاری و درملکیان ادا پیش داری کہ گوادر دگہ ایں۔ من وتی گپ ءَ کمو کنکلوڈ کناں کہ جمر بھی استاں۔ منی مستریں گپ ہمیش ایں، ساحلی بلوچ بہ بی یا میدانی بلوچ بہ بی، دوئیں جگہ سیلاب کائی۔ کمی ہمیش ایں کہ سرکار و سرکار نظام نے۔ بلوچ ءِ بزگی ایں، بلوچ سفر کنگا ایں، بلوچ سفر کنگا ایں۔ بلوچ ءِ معاشی حالت بھی تباہ بی، بلوچ سیلاب ءِ رندا نہ صرف معاشی حوالے نقصان ایں بلوچ ءِ واسطہ، بلکہ آ ٹراما ءِ توکا بی، آ ٹراما اش گوزی، اے درا معاملات استاں۔ بلے یک شے گوشاں کہ اگاں گوادر ءِ ترقی پیش دارگ ءِ واسطہ سرکار ءَ درملکی مردم ءِ ضرورت کپی، گڑا ادا ترقی نہ، اے بزگی ایں۔ منت وار۔ نوں ما وتی سوال ءَ بانک ابیرہ اشفاق ءِ گوما کنگ لوٹاں۔ گوادر شہر کو ہم دیکھیں تو محسوس ہوتا ہے کہ شہری انفراسٹرکچر گھروں کی سطح سے اوپر، خاص کر میرین ڈرائیو روڈ ہے۔ دوسری جانب ہم یہاں کے لوگوں کی زندگیوں کو دیکھتے ہیں تو معلوم ہوتا ہے کہ ماہی گیری کے پیشہ سے وابستہ لوگوں کے لیے ٹرالنگ ایک عذاب سے کم نہیں۔ میگا پروجیکٹ سے وابستہ انفراسٹرکچر اور لٹیروں کے مانند ٹرالنگ کو کھلے عام چھوڑ کر کیا ہم کہہ سکتے ہیں کہ یہ ایکوسائیڈ کے زمرے میں آتا ہے؟ یہ چیزیں کس طرح کلائمیٹ چینج میں کردار ادا کر رہے ہیں؟ کیا ان مسائل کو ہم کہہ سکتے ہیں کہ ماحولیاتی تبدیلی کے ذریعے نسل کشی کی جا رہی ہے؟ ہیلو، السلام علیکم، میری آواز آ رہی ہے گوادر؟ بہت بہت شکریہ، آپ نے مجھے دعوت دی اپنے خوبصورت شہر میں۔ اور کل سے میں جتنے بھی گوادر کے لوگوں سے بات کر رہی ہوں تو یہ جو ایکوسائیڈ والی بات ہوئی ہے وہ یہی ہے کہ قدرت کا ایک نظام ہے، قدرت کے ایک نظام کو اگر آپ چھیڑیں گے تو پھر نقصان آئے گا۔ تو ادھر جو ایکوسائیڈ ہو رہا ہے وہ ادھر کے میگا پروجیکٹس، جن کو ترقی یا ڈیولپمنٹ کہا جاتا ہے، وہ میگا پروجیکٹس جو ہیں وہ اصل میں اس ایکوسائیڈ اور اس کلائمیٹ ڈیزاسٹر، ماحولیات کا جو ایک ڈیزاسٹر آ رہا ہے، اس کو ورس کر رہے ہیں۔ آپ لوگوں نے ہی کل مجھے بتایا، میں تو وکیل ہوں، مجھے اتنی ٹیکنیکل باتیں نہیں پتا، کہ دونوں سائیڈ کے اوپر سمندر کی جو قدرتی نالے ندیاں تھیں ان کو بند کر کے اس بیچ کے علاقے کو ایسے کر دیا کہ سیلاب کا پانی ادھر آ کے جم جائے اور لوگ جو ہیں وہ محتاج ہو جائیں اور وہ اپنے روزگار تک نہ پہنچ سکیں۔ تو یہ اس طریقے سے بے دخل کرنے کا یہ ایک طریقہ ہے، یا تو پیسے دے کے کھلاؤ، یا کسی طرح ایف I R کاٹ کے ڈراؤ، یا کسی طریقے سے اتنا مجبور کر دو کہ آپ اپنی بیسک نیسیسٹیز کو پورا نہ کر سکیں۔ لیکن میں آپ کو ایک بات بتاؤں، ایز اے لائر، ادھر جو لفظ لکھا ہوا ہے انڈیجنس، ٹھیک ہے نا، انڈیجنس کا مطلب کیا ہے؟ بین الاقوامی سطح کے اوپر دو قانون آئے، ایک I L O, international labour organization کا سکسٹیز میں، اور پھر یونائیٹڈ نیشنز کی ایک ڈیکلریشن آئی 1984 کے اندر، جو انڈیجنس لوگوں کو ایک اسپیشل حق دیتی ہے۔ جب ہم انڈیجنس کا نام دیکھتے ہیں تو ہمیں یاد آتا ہے نیٹو امریکنز، جن کو ریڈ انڈین کہا جاتا تھا امریکہ کے اندر۔ ان کی زمینوں کے اوپر جب برٹش یا امریکن گوروں نے قبضہ کیا، پھر اصول بنے، اور یہی وہ انڈیجنس اصول ہیں جو کہتے ہیں آج ان ساری اسٹرگلز، چاہے وہ انڈیجنس امریکہ کے ہوں یا وہ بلوچ ہوں یا گلگت کے ہوں، ان کے اوپر ان کا حق ہے، ان کی زمین پر، ان کے قدرتی وسائل کا فرسٹ حق ہے انڈیجنس لوگوں کا، یعنی ادھر کے گوادر کے لوگوں کا، چاہے وہ سمندر کی مچھی ہو، چاہے وہ پروجیکٹ بنانا ہو، چاہے وہ کوئی بھی منصوبہ ہو، جس کو ہم لا میں کہتے ہیں free, prior and informed consent. Free, prior and informed consent simply means کہ آزاد طور پر جانکاری کے ساتھ اور پہلے منصوبہ، میگا پروجیکٹ سے پہلے انڈیجنس لوگوں کی، مقامی لوگوں کی جو کاشت کرتے آ رہے ہیں یا ماہی گیر ہیں یا کسان ہیں یا بکریاں چراتے ہیں، ان کی پہلے رضامندی۔ کیوں؟ کیونکہ وہی اس ماحول کو پچھلے کئی صدیوں سے سنبھالتے چلے آئے ہیں۔ 100 سال آپ لوگوں کے آبا و اجداد ادھر رہتے تھے اور آپ نے ماحول کا تحفظ کیا۔ ابھی جو ماحول برباد ہونے جا رہا ہے وہ ان منصوبوں کی طرف سے جا رہا ہے۔ ادھر ایک نام میں نے کل دیکھا، استولا۔ استولا اور گوادر کا جو کورل ریف ہے وہ دنیا کا مشہور ترین کورل ریف ہے۔ آگے چل کے جا کے دیکھیں جو ملیر کنڈ ہے، ملیر کنڈ جو ہے وہ دنیا کا ایک خوبصورت ترین ساحل سمندر مانا جاتا ہے۔ تو قوانین انٹرنیشنل یہ کہتے ہیں کہ ان ساری قدرتی وسائل، چاہے وہ تانبا ہو، چاہے وہ تیل ہو یا وہ سمندر کا ساحل ہو، پہلا حق انڈیجنس کا ہے اور وہ ایک کلیکٹیو حق ہے۔ دیکھیں، آپ کو میں ایک بات بتاؤں، ریکوڈک کے اندر کیا ہے؟ ریکوڈک کے اندر ہے تانبا اور سونا۔ اس کی ملکیت کتنی ہوگی مجھے نہیں پتا، کروڑوں اربوں ڈالر۔ سب سے پہلا حق ریکوڈک اور ہمارے پروونس بلوچستان کا ہوتا ہے، لیکن وہ کیس جو ہے ادھر جو میرے بہن بھائیوں کے اندر لائر وکیل شامل ہیں وہ مجھے بتا سکتے ہیں کہ اس کیس کے اندر لوکل بلوچوں کا کوئی پٹیشن نہیں گیا۔ وہ کیس جو تھا وہ اعلیٰ عدالت میں، آپ کو یاد ہوگا افتخار چودھری نے جب لائرز موومنٹ چلائی تھی تو اس کے بعد اس نے ریکوڈک کا لیز کینسل کر دی۔ آسٹریلین چیلین کمپنی ٹیتھین کو کہہ دیا آپ لوگ جائیں، آپ کو حق نہیں ہے ادھر تانبے سونے کی مائننگ کرنا۔ اب سرمایہ دار تو آپ کو پتہ ہے سرمایہ دار ہے، صحیح ہے؟ یہ ایکوسائیڈ ہو یا نسل کشی ہو، اس کے پیچھے سرمایہ ہوتا ہے، اس کے پیچھے بہت بڑا پیسہ ہوتا ہے۔ اب ٹیتھین جو کمپنی تھی، انہوں نے کہا کہ ہم یہ کیس لے کے جائیں گے۔ پاکستان کا اس کے اندر کوئی سروکار، کوئی دخل ہی نہیں، کیونکہ وہ کیس سیدھا چلا گیا واشنگٹن ڈی سی۔ اور واشنگٹن ڈی سی کے ایک فورم ہے ورلڈ بینک، جو ایک عالمی بینک سمجھا جاتا ہے، جو ہمیں قرضہ دیتا ہے، جس کی وجہ سے ہم مقروض ہو گئے ہیں۔ تو وہ عالمی بینک کے ڈسپیوٹ ریزولوشن فورم کے اندر وہ کیس چل رہا ہے۔ ایک سائیڈ پہ پاکستان ہے، دوسری سائیڈ کے اوپر کمپنی ہے، فارن کمپنی، اور تیسری سائیڈ کے اوپر فیصلہ کرنے والا بینک ہے، ورلڈ بینک، جو قرض دیتا ہے، مقروض کرتا ہے گلوبل ساؤتھ کو۔ لیکن بلوچوں کی آواز نہیں گئی، چاہے وہ گوادر کے ہوں، تربت کے ہوں، چاہے وہ کوئٹہ کے ہوں، یا وہ ادھر سنڈیک ریکوڈک کے ہوں، ان کا پٹیشن نہیں گیا۔ بات میں چھوٹی کروں گی، لیکن میں آپ کو اتنا اور بتا دوں کہ دیکھیں، جب بھی یہ منصوبے آتے ہیں نا، وہ تیل نکال کے چلے جاتے ہیں۔ سندھ کے اندر ہم نے دیکھا ہے ایسے علاقے جو 20 سال پہلے اتنے امیر تھے، ادھر کے بچوں کی آنکھوں کی چمک چلی گئی، کیونکہ ادھر کی چاول کی کاشت ختم ہو گئی، کیونکہ تیل نکالا۔ تیل کس نے نکالا؟ ایکوسائیڈ کی بات کہی ہے ڈاکٹر صاحبہ نے، تو ختم کر دیتے ہیں۔ ہمارے ملیر کے اندر ہر 25 سال پہلے اگر زراعت میں کوئی منسلک تھا اور اپنی زمین پہ کھیتی باڑی کرتا تھا، اس کو ہٹایا نہیں جاتا تھا۔ یہ دنیا کے اندر اب ہو رہا ہے کہ جو کھیتی باڑی کر رہا ہے اس کو کرنے دو، اور کنکریٹ کے جنگل مت بناؤ، کیونکہ جو گلوبل وارمنگ آئے گی اس سے سب کو نقصان ہوگا۔ ٹھیک ہے، پوری یہ جو دنیا ہے، یہ پوری کائنات ہے، یہ جو ہے تباہ ہو جائے گی۔ بہرحال، ہم لوگ ملیر کے کیس میں ہم لوگوں نے ایشین ڈیولپمنٹ بینک کا سامنا کیا۔ آپ یقین کریں کہ ملیر کے دو کسانوں نے دلیل دی، اسی طریقے سے ہم لوگ سی پیک کو بھی چیلنج کر سکتے ہیں۔ فرق ہے، فرق یہ ہے کہ ایشین ڈیولپمنٹ بینک اور ورلڈ بینک جیسے ادارے جب پیسہ دیتے ہیں کسی میگا پروجیکٹ کے لیے، تو ان کے ماحولیاتی اور سماجی اصول جو ہوتے ہیں، وہ ان پر لاگو ہوتے ہیں، اور ہم لوگ ان کے سماجی اور معاشرتی اور ماحولیاتی اصول کو ہی استعمال کر کے ان کو کہتے ہیں کہ آپ یہ کس طرح کی ڈیولپمنٹ کر رہے ہیں، آپ ملیر ندی کو تباہ کر رہے ہیں، ملیر ندی سے وابستہ جو کیرتھر نیشنل فارسٹ ہے، اس کو بھی آپ تباہ کر رہے ہو۔ تو ایک بینک نے جو صرف پیسہ کمانے کے لیے فلپائن سے کراچی آیا تھا، اس نے اپنے 5 ملین ڈالر، جس طرح حفیظ بلوچ نے کہا، روکے۔ تو میں آپ سے یہ پوچھ رہی ہوں کہ ہم لوگوں کو قانون کا استعمال کرنا ہے، کیونکہ ہم قانون کی صحیح سائیڈ پہ ہیں۔ ان کی ٹیکنالوجی ہے قبضہ کرنے کے لیے، قدرتی وسائل پہ قبضہ کرنے کے لیے ان کی ٹیکنالوجی ہے تشدد، ایف آئی آرز اور جبری گمشدگی۔ یہ ہم نے ملیر میں دیکھا ہے۔ میں نے اپنے ساتھی وکیلوں اور متاثرین کے ساتھ گجر نالے کا اور اورنگی نالے کا کیس لڑا۔ یہ کراچی کے عین سینٹر کے اندر، کیونکہ ان کو سائمہ بلڈرز کو، ڈی ایچ اے کو پراپرٹی چاہیے، تو غریبوں کے 7000 گھر توڑے۔ جب وہ نکلے اپنے گھروں کو بچانے، ان کے اوپر لگا دی ایف I R. اسی لیے میں یہی کہوں گی کہ مجھے اپنی چھوٹی بیٹیاں جو میری ادھر بلوچ بیٹھی ہیں، میں ان کو کہوں گی کہ آپ سیکھو اپنے لیڈر سے، وکالت بھی سیکھو اور باہر آؤ۔ جس طرح آپ بیٹھے ہو ادھر، اتنے خوبصورت لگ رہے ہو۔ اس وقت یہ ریلی اتنی حسین ہے کہ آپ یقین نہیں کرو گے کہ مجھے ادھر دیکھ کے کیا محسوس ہو رہا ہے۔ میں چاہوں گی کہ آپ لوگ لا پڑھو، میں خود آ کے آپ کو پڑھاؤں گی۔ Thank you so much. Thank you. چوشکہ مئے کرا وہد کم ایں، گڑا ما وتی آخری سوال ءَ واجہ کے بی ءِ گوما کنگ لوٹاں۔ سوال چو ایش انت کہ گوادر ءِ اے انفراسٹرکچر ءَ انوگیں سیلاب ءِ توکا کجام کرد ادا کرتا؟ گوادر ءِ اے انفراسٹرکچر کہ من تو است سیل کنگ ءَ گندگ ءَ ایں، چونکہ ہر جاگہ یا کارے کہ بندات کنگ بی، آئی واسطہ ضروری ایں کہ indigenous wisdom, need assessment, environmental assessment, economic assessment. اگر من تو اے چیزا سیل بہ کنیں، بچاریں، گوادر ءِ اے پروجیکٹ کہ لانچ کنگ بیتگاں، آئی ءِ بنداتی حوالہ ہما کہ کوہنیں ملا بند ایں، بالکل ہما ادر ٹکانہ گوں بندوک ایں۔ اودا اگاں تو سیل بکنے بچارے، آ وت یک نیچرل پورٹ ایں۔ اگر نیڈ اسسمنٹ کنگ بیتیں، گڑا آ جاگہ ءَ بنائینگ نہ بیتگا۔ اگر اکنامک اسسمنٹ کنگ بیتیں، آ جاگہ ءَ جوڑ کنگ نہ بیتگا۔ اے واسطہ کہ آ انچیں نرسری گراؤنڈ یا ماہیگ ءِ واسطہ اربانی روپیہ آئی ءَ چی استیں، ہمے بندن ءِ مخلوق ءِ ذریعہ اے ملک ءِ استیں زر مبادلہ ءِ وجہ جوڑ بیتا۔ اگر انوائرمنٹل اسسمنٹ کنگ بیتیں، گڑا آئی ءِ بندگ ءَ چی رند اے پوریں آپ ءِ کہ روانی ایں، اے تیاب ءَ کہ پوریں ریچے استیں، گڑا آئی ءِ اے دیما استیں کٹاؤ ءِ سلسلہ نیاتکگا۔ چیا کہ تو وہدے کہ آپ ءِ ہما کہ سلسلہ وتی نیچرل وے کہ استیں، آئی ءَ کہ تو دارے، گڑا آ وتی واسطہ نوکیں راہ و در پچ کن چاری۔ تو ہمے دابا اے میرین ڈرائیو کہ استیں جوڑ کنگ بیتا، آ دستا ایکسپریس وے کہ جوڑ کنگ بیتا، اگر شما سئے گزرگاہ گندے، آ بھی 3 سال ءَ ماہیگیرانی اسٹرگل ءِ نتیجہ ایں۔ ہمے دا ماہیگیر اتحاد ءِ سنگتانی محنت ءِ برورد ایں، وگرنہ آیانی ڈیزائن ءِ توکا ہچ رنگا موجود نیستا۔ تو ہمے رنگا تو گوشتی کنے کہ گوادر ءَ اگر 70 ءِ دشک ءَ، 70 ءِ دہائی ءَ ہما لیڈرشپ کہ گوادر ءَ گوں بندوک ءَ ہما زمانگ ءَ اے رنگیں روڈ نیست ءَ، کنکریٹ ءِ روڈے بیتگ ءَ، آ کنکریٹ ءِ روڈ کہ ما گونڈوئی ءَ دیستگ ءَ، ملا موسی موڑ ءَ بگر داں کہ جیٹی ءِ دپا بیا۔ چار چینل آپ ءِ گزرگاہ ءِ ہاترا، اے دریا، اے ہور ءِ آپ کہ ریتکگا کوہ باتیل ءِ سرا، او کوہ بنا یا کہ جیلیانی بندا، اے درستیں آپ یکے تچکا استیں، ملا بندا استیں، ایر اتکا و تیابا شتا۔ و دومی اے ہمے چینل کہ استیں، یکے ملا بندے، یکے ملا موسی موڑا، دگہ یکے استیں ملا بند گرلز اسکول ءِ دیما، دگہ یکے بابا بیزنجو اسٹیڈیم ءِ دیما، دگہ یکے اودا گوتری ہائی اسکول ءِ دیما۔ اے سئے چینل ہما زمانگ ءِ مردمانی بودناکیا کہ آ زمینا گوں کنیکٹڈ اتاں، آ زمینا گوں وابستہ اتاں، آیاں زانتگا کہ ادا ہور بی، گڑا آئی ءِ راہ چہ وڑا در کئے و چہ وڑا رو۔ پدا اے رندا کہ نوکسر کہ جوڑ کنگ بی، آ بھی کوانیں مردمی آئی ءَ زانتگ کہ گوادر ءِ استیں پوریں اے کہ اسٹرکچر ایں، اچھے ڈولا ایں، او اے چہ وڑا استیں ایر کنگ بہ بی۔ آئی ءَ ہمے رنگا استیں جاری داشت۔ بلے 2000 ءَ رند کہ سلسلہ شروع بیتگا، گڑا اے چاریں بند کنگ بیتاں۔ ایشی ہمراہی ءَ ملا بندے ہما گردا بلائیں دیوالے مک کنگ بی۔ آ دیوال پورا یا سیل بی۔ ای دستا روڈ پورا ہی استیں بند کنگ بی۔ تو گوشگے مراد اشیں، ای مچ پروجیکٹ کہ ما میگا پروجیکٹ کہ گوشیں، یک قسمی ءَ میگا تباہی تو اشیا گوشت کنے۔ میگا تباہی ظاہر ہے یک کیپیٹل پنشمنٹ ہے۔ تو کیپیٹل پنشمنٹ کسانیں پنشمنٹ نہیں کہ مردم رسی۔ وہدے کہ گوادر ءِ مہلوک ءِ جست کنگ ءِ گپا کنے، منی ہیالا گوادر ءِ مہلوک ءِ بدبختی ایش انت، خان ءِ زمانگا بھی گوادر ءِ مردم جست نہ کتاں، کابوس ءِ رعیت ءِ حوالہ ءَ کو۔ کابوس ءِ رعیت ءِ سعود ءِ، اہل سعود ءَ اشیا کہ دئیگی بیتاں، پدا ہی بھی جست نہ کتاں، پدا آئی ءَ داتنت۔ انی کہ ہی سی پیک پروجیکٹ ءِ بندات بھی، پدا بھی ہی جست نہ کتاں، پدا وتی حسابا چیزانا ترتیب کنگ بی۔ ہما کہ انڈیجینیس لازانی کہ گپ بی یا کینیڈا ءِ یا امریکہ ءِ یا آسٹریلیا ءِ، تو ای مچ پدا ادا اپلائی کنگ ءِ نوعیت کہ تو بچارے و سیل بکنے، گڑا مچ ہمے اسسمنٹ کہ ما اشانا تجزیہ کنے و چاریں، تو اشی ہمراہی ءَ تیاب گوما کہ تعلق جوڑ بی کہ ساری ہم ہمے گپ کتگا کہ بندن مردم تیاب دوست مردمے۔ آئی واسطہ تیاب صرف تاج یا تجارت ءِ یا کہ روزگار ءِ یا کہ مڈی ءِ استیں پلگ ءِ ذریعہ ءَ نہ کہ آئی توکا کچک ہم تو نئیلے، کچک یا کہ استیں آئی توکا گرہ ہم تو نئیلے، آئی توکا ہما مخلوقاں ہم تو گرے ہو برے مارکیٹ کنے کہ آ تیاب بلدیاں ایں، آ تیاب پورے ایکو سسٹم ءَ داری، آئی ءَ ہم تو برے، گڑا ظاہر ہے تیاب ءِ ہما کہ پورے ماحولیات ایں، آئی واسطہ بلاہیں اثر کپی، آ بھی منفی۔ آئی سرا اثر کپی، آئی اثرات گڑا رند مردمانی سرا ہم کپاں کہ آئی گردہ موجود ایں۔ ہمے رنگا ٹرالنگ کہ بھی بیت ایں، ٹرالنگ ءِ بھی ہمے رنگیں است صورتحال ایں۔ ای ہم منی خیالا اے 94، 95 ءِ زمانگا ایشی بندات بیتگا اور یک مزنیں است ریچے اتکگا اور مزنیں بقول سیدیگا نوک کسگ جوڑ بیتا۔ تو ظاہر ہے نوک کسگیں مردمانی تما ہم نوکیں نباں۔ آئینی واسطہ زمین ایز اے کموڈیٹی، مخلوق ایز اے کموڈیٹی، تیاب ایز اے کموڈیٹی، کموڈیٹی آئی ویلیویشن بھی کارپوریٹ کلچر توکا آ چوشی استیں دریکگے نداریت کہ من گوشاں تیاب منی واسطہ یک کارستی یک کریکٹرے۔ من وتی چکی استیں پیدا کناں گڑا من شیرینی اولیت تیابا دیاں۔ آ مردمانی واسطہ تیاب اے رنگا نہ ایں۔ ہمے رنگا ادا یک بلاہیں انڈسٹری ہے۔ واڑوانی انڈسٹری چہ ڈولا آ آہستہ آہستہ ہلاس کنگ بیتا او بیگ توکائیں انگا۔ آئی توکا نوکیں ہمے کہ کائک کلچرے اتکا، بوٹ کلچرے اتکا، اے مئے کلچر نہ ایں۔ اور آ یدارانی کہ دروشمے بیتا، آئی بلاہیں ویکیبلری، آئی بلاہیں لائف اسٹائل، آئی بلاہیں انٹینجیبل ہیریٹیج، آ مچ کلاس بیتا، اے نوکیں لاتی استیں چیزانی آئیگے وجہ۔ تو ایشی توکا مئے جندے مردم ہم پہ زانت، پہ نابزانتی۔ تو مئے بازیں انچیں ہم مردم ہستاں کہ آ اے گپا کنونس آں کہ واجہ نی گوادر ءَ ماہیگیری نہ بی۔ ما اے سوال ءَ کنیں، ماہیگیری چیا نہ بی؟ ماہیگیری کیاماڑی ءَ بی؟ ماہیگیری امریکہ، فرانس ءَ بی؟ گوادر ءَ چیا نہ بی؟ پرے ہاترا گوادر ء نہ بی، گوادر ء اولی اشت کہ ایر کنگ بیتگ، چست کنگ و شانک دیگ ء 35 کلومیٹر ہما دیما شانک دیگ ء آ ملا بند وارڈ بیتا۔ آ ملا بند وارڈ بیتا، بجائے آئی ء شریں رنگی ء لیز ء حساب ء ہما پروجیکٹ ء توکا برابر شریکی ء بنیاد ء اعتراف کنگا، قبول کنگا کہ ہاں، ہمشی ء مستر و مالک ایں، آئی ء وارث ایں، وارث شانک دیگ نہ بی۔ ہما وہدا شانک دیگ بی کہ آئی ء سروکی نہ بی، آئی ء آرگنائزیشن نہ بی، بلے آئی ء چی رند بازیں چیز کہ اوشت آماچ بیتاں، آ بھی پولیٹیکل بلائیں یک استیں چست و ایر بیتا کہ مردماں ترست کہ دیمترا چوشیں چیزے بکنے، مئے واسطہ پریشانی کئیت۔ تو اے چیز استاں، اے رنگیں پروجیکٹانی مول و مراد بھی ہمیش ایں کہ اے مردم بیزار ببا، اے مردم شزار ببا اور نفسیاتی طورا مئے مردم کماش شتگا، منی حالا ما گیشتر مردم نی نفسیاتی مریض آں۔ مئے کماش شتگ ناظم آباد ء وتی پیش دارگ ء شمارا قصہ ء شیئر کناں کہ آ بازینی ء واسطہ متعلق بی۔ گڑا مئے ہمے کزن ء جست کو ہمیشی ء کہ نام ء نبشتہ کن رجسٹر ء توکا۔ گوشی ای ناظم آباد ء نفسیاتی اسپتال ء گیشتر کجام قوم ء مردم کئے؟ منا ہمیشی ء کمو پیگر ء بگوش۔ گوشی گیشتر بلوچ ادا کایاں رجسٹر باں۔ چی مراد اش ما مچ نفسیاتی طورا ڈس آرڈر ایں، نفسیاتی طورا ما باز ہستیں، نا برابری یا کہ تکلیف یا کہ اذیت کوشی تہا موجود ایں۔ یک قوم، یک مخلوق، یک مردم نفسیاتی ہورا ڈسٹرب بہ بی، گڑا یہ بازیں معاملاتانی، بازیں فیصلانی توکا آئی محکمیں رائے پوزیشن ہستیں گندگا نئیت۔ تو ای پروجیکٹانی ای اثرات کہ ترا گندگا پیداگا، تو ای اثراتانی تہا ہما چیزاں انچوش کہ من تاریخی حوالہ گوشگا کہ مئے مخلوق نہ کہ خانہ جست کو، نہ کہ اہل سہودہ جست کو، نہ کہ سی پیک واجہ جست کو کہ واجہ شما چی لوٹے۔ اگر جست بکتیں، چونکہ جست کنگے وڑے سیشن بیتا ہم، مردمانی کمنٹس اتکگا، مردمانی ریکمنڈیشن اتکگا، بلے آ بئے نہ کتگ انت۔ چیا کہ فیصلہ اودا چی بیتا، اے مردماں اے گپ نہ گوشتا۔ ما و ہما زمانگا اوں لکھتا، گوادرا یک زمانگی کہ چیچکے مرض بیتگا نا، مردماں وتی چک برتگا، ہمودا چنالی ہستے برتگ ات۔ اودا چنال درچک سک باز بیتگ کہ شما برے ہمودا تاکہ اشانی بیماری ہلاس بی۔ پدا ما گوادر ہستے بازار کارنے کماڑی واڑا یا کہ ہستے ملا کریم بخش واڑا ادا اودا ما پدا کارنے تاکہ اشانی بیماری دیگرا ملگی۔ گڑا ما ہمے گپ ہما زمانگ لکھے، مگو منی حیالا گوادر جند انکین مردماں آیا چیچکے مرض لاکیں، اشانا چست کنو 35 کلومیٹر ہماگو بنا دین تاکہ زندگ بباں۔ چونکہ گوادر مردم چو آئرلینڈ مردمانی وڑا آئرش تیاب تا کشی چو زندگی ماہیگے کا درہاں۔ دگہ نیما شت نہ کنا۔ ایک اور آماچ باوجود آنگا نشتگا تئی ہستے گوٹ توکا۔ تو اے چیز ہستے، ہلاس نہ بی۔ اے سلسلہ جاری ساری ہے۔ بلے مارا وتی چیزانا ریشنل بنیادا، لاجیکل بنیادا، مختلف انسٹیٹیوشنل بنیادا کہ بانک کے نشتگیں چیزانا ہستیں جیڑھانی گیش و گیواری کنگا، اے رنگیں کنسلٹنٹ گوما بہ بی تو چیزانی ہستیں درستی دیما کئیت۔ شمئے سک باز منت۔ قاضی ہم شعر واناں۔ واجہ قاضی مبارک شعرے ہستیں۔ ہمک گورا کہ چم روت درآمدانی ماڑیاں، ہمک گورا کہ چم روت درآمدانی ماڑیاں، بگند قاضی قسمتا وطن منی، منی وطن، بگند قاضی قسمتا وطن منی، منی نہیں۔ منتوار واجہ۔ انچو کہ اے پینل ڈسکشن ءِ مقصد گوادر ءِ حقیقت ءِ پدر کنگ ات اور شمارا سرپدی دئیگ ات۔ اور ہر کسی واسطہ بھی سیلاب ہر کجا کئیت ایں۔ بلے ہمے سیلاب ءَ کہ گوادر ءِ تہا مردمانی لوگ برتا، آ ما و شمئے لوگ ءِ تہا۔ اے ہدا ءِ سیلابے نہ ایں، انسانانی سیلابے۔ ہمے گوادر ءِ توکا میرین ڈرائیو ہستیں، پورٹ ہستیں، بلے اے سیلاب ءَ آ نہ برتاں، بلکیں بلوچانی گس و لوگے برتاں۔ نوں مقصد اش انت کہ گوادر ءِ لس مہلوک بیزار بہ بی۔ و وتی جاگہاں یلہ بکن۔ گوادر ءِ زر ءِ تہا ٹرالر کھلے عام کایاں کہ گوادر ءِ زر ہالی بہ بی۔ انچیں ماہی ہستن کہ آیانی پیداوار نوں سرجم ہلاس بوتا۔ گوادر ءِ مردم کہ ماہی گیراں، آودا تو زر ءِ ماہی ہلاس کنے کہ مردم اے زرا یلہ بکناں۔ گوادر ءِ راستی ہمیش انت کہ ادا ایکوسائیڈ بوگا انت، ماحولیات ءِ نسل کشی بوگا انت۔ وہدے تو ماحولیات ءِ کہ نسل کشی ءَ کنے، اودا مردم زندگ بوت و نہ کن۔ او ای ایکوسائیڈ بلوچ جینوسائیڈ ءِ راہ جوڑ کنگا انت۔ شمئے منتوار، مئے پینل ڈسکشن ہمدا ہلاس انت۔